قومی اسمبلی باسک اسلم بھوتانی ءَ سرکار ءِ اتحاد ءَ چہ جتا بوہگ ءُ اپوزیشن ءِ ہمراہداری کنگ ءِ جار جتگ۔ اسلم بھوتانی ءَ گوشتگ کہ آصف زرداری ءَ منی واستہ باز شری کتگ، آصف زرداری ہر جاگہ روت ما آئی ءِ ہمراہ آں۔ زرداری ءِ دور ءَ بلوچستان ءَ این ایف سی ایوارڈ گیش بوتگ۔ آصف زرداری ءَ گوشتگ کہ درستیں گل ہوار بہ باں، ملک ءَ بہ رکیناں۔ پاکستان تحریک انصاف ءِ سینئر راہشون ءُ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ مزن وزیر عمران خان ءِ جان ءَ ہترہ ایں۔ مزن وزیر ءِ دیم داتگیں نمدی بنجاہی کارست نواز شریف ءِ نمدی تحریک عدم اعتماد ءِ پیش بوگ ءَ پیسر نبشتہ کنگ بوتگ ءُ دری دزمانجے ءُ عدم اعتماد گوں یک ءُ دومی ءَ ہمگرنچ ءَ۔ اے پندل ءَ نواز شریف ہوار ایں۔ اگاں کسے ءَ اے نمدی ءِ سرا شک ایں، مزن وزیر اے نمدی ءَ سپریم کورٹ ءِ چیف جسٹس ءَ پیش دارگ ءَ تیار ایں۔ تحریک انصاف ءِ سیاسی کمیٹی ءِ دیوان، دیوان ءَ مزن وزیر عمران خان ءَ پرویز الہی پنجاب ءِ سروزیر نام گپت کنگ ءِ سرا پارٹی بھیسہ ءَ زرتگ۔ دیوان ءَ تحریک عدم اعتماد ءَ ہوار سیاسی جاورانی سرا گپ ءُ تران بوتگ ءُ دیوان ءَ ایم کیو ایم ءِ راہشون ءَ گوں گند ءُ نند ءِ بابت ءَ بریفنگ دئیگ بوتگ۔ بنجاہی تہی کارانی وزیر شیخ رشید احمد ءَ گوشتگ کہ کاف لیگ ءَ ملک ءِ سیاست ءَ جوانیں گامگیجے زرتگ۔ تحریک عدم اعتماد ءِ سرا 31 مارچ ءَ گشتانک بیت۔ ووٹنگ 3 اپریل ءَ بیت، داں گڈی کلاک ءَ فیصلہ بیت۔ عثمان بزدار ءَ گوشتگ کہ ما وتی دستکشی مزن وزیر عمران خان ءَ داتگ، اے عہدہ عمران خان ءِ امانت بوتگ۔ ملک، قوم ءُ پارٹی ءِ مفاد ءِ ہاترا دستکشی داتگ ءُ دستکشی منظور بوگ ءَ پد عہدہ ءَ یلہ دیاں۔ پیپلز پارٹی قومی اسمبلی باسک جام عبدالکریم ءَ سندھ ہائی کورٹ ءَ درخواست جم داتگ۔ آئی ءَ وتی درخواست ءَ 20 روچ ءِ حفاظتی ضمانت دیم ءَ برگ ءِ دستبندی کتگ۔ درخواست گزار ءَ گوشتگ کہ تہی کارانی وزارت ءَ جام عبدالکریم ءِ نام ای سی ایل ءَ ہوار کنگ ءِ حق ءَ نیست۔ نون لیگ ءِ سینئر راہشون رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ دلگرانیں باسکاں اپوزیشن ءِ 172 ووٹ پورا کتگ۔ اگاں پی ٹی I ءِ دلگرانیں باسک ہوار کنگ بہ باں، مئے نمبر 195 ءَ سر باں۔ گوستگیں روچ ءَ قومی اسمبلی ءَ 161 باسک ساڑی بوتگ۔ فواد چوہدری ءِ برات ءَ مارا سدکی داتگ کہ آ مارا ووٹ داں۔ فواد چوہدری مزنیں گپاں کاں، پیسرا وتی برات ءَ ایشی ءِ تردید بہ کنائینیت۔ کے الیکٹرک ءِ زوراکیانی ہلاف ءَ زمیندار ایکشن کمیٹی لسبیلہ ءِ نیمگ ءَ وندر ءَ زہرشانی 8 روچ برجاہ۔ کے الیکٹرک ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ لین ءِ سپلائی بند کتگ، چریشی سبب ءَ کشار ءَ تاوان رسگ ءَ انت۔ بلوچستان کو حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان زہرشانی کیمپ ءَ سر بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ کے الیکٹرک لسبیلہ ءِ کشت ءُ کشار ءِ پڑ ءَ تباہ کتگ، کے الیکٹرک ءِ ہلاف ءَ ما تاریخی نندانک جنیں۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ عثمان بزدار ءِ بابت ءَ گوشگ بوتگ کہ آ شرتریں سروزیرے، آ ہم قربان کنگ بوتگ۔ عمران خان ءِ سرپرائز عثمان بزدار رست ات۔ پی ٹی I ءِ فارن فنڈنگ کیس ءَ وتی پارٹی ءِ 11 مردم قربان کتگ ءُ نون لیگ ءِ ہلاف ءَ جوڑ کتگیں کیس مہلوک ءِ دیم ءَ ایر کنگ بہ باں۔ پی ٹی I ءِ کرپشن سدانی حساب ءَ کیس موجود ءُ ارباں کلدار ءِ کرپشن کنگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پی ٹی I ءِ فارن فنڈنگ کیس ءِ ریکارڈ اکبر ایس بابر ءَ نہ دیگ ءُ پی ٹی I ءِ استدعا ءُ کیس ءِ کاروائی ءِ جتا کنگ ءِ درخواست رد کتگ۔ الیکشن کمیشن ءَ ایس بابر ءَ نوٹس داتگ ءُ اسلام آباد ہائی کورٹ ءَ پی ٹی I ءِ فارن فنڈنگ کیس گوشدارگ بوتگ۔ پی ٹی I ءِ وکیل انور منصور ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءِ دستاویزات اکبر ایس بابر ءِ دلائل دئیگ ءَ دارگ بہ بیت۔ آمید گس ءَ گوشتگ کہ یک مردمے الیکشن کمیشن دلائل دئیگ ءَ چوں داشت کنت؟ مسلم لیگ کاف ءِ صدر چوہدری شجاعت حسین ءَ گوشتگ کہ مئے پارٹی ءُ کہول یکیں پیج ءِ سر ءَ آں، درستیں سیاسی گل گوں منی شور ءُ سلاہ ءَ بوتگ آں۔ منی پلہ مرزی ءِ گونی مئے بابت ءَ پروپیگنڈا کنگ بوگ ءَ انت، ایشی ءِ تہا راستی نیست ءُ درستیں فیصلہ گوں منی شور ءُ سلاہ ءُ رضامندی ءَ باں۔ ما کہول ءِ سروک آں، فیصلہاں منی ہوار بوگ المی انت۔ سرکاری ڈل ءَ گوں ایم کیو ایم پاکستان ءِ سروک ءَ گوں گند ءُ نند، گند ءُ نند ءَ تحریک عدم اعتماد ءَ پد ودی بوتگیں جاورانی سر ءَ گپ ءُ تران بوتگ۔ شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ ایم کیو ایم ءِ راہشون ءَ گوں جوانیں گپ بوتگ، ما لوٹیں ایم کیو ایم پیسری وڑ ءَ ہم مئے گوما ہمراہداری بہ کنت۔ بلوچانی وزیرستان ءَ سیکیورٹی فورسز ءِ آپریشن، چار ناشرکار جنگ بوتگ۔ I S P R ءِ ردا گوریچانی وزیرستان ءَ سیکیورٹی فورسز ءَ آپریشن کتگ، اے نیام ءَ چار ناشرکار جنگ بوتگ ءُ چہ ناشرکارانی قبضہ ءَ مزنیں کساسے ءَ سلاہ دست گرگ بوتگ۔